ديو ڪي جئي. سائين ليڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. تنهنجي من، تنهنجو من ڀلي کڻي ڪهڙي به ماڻهوء سان مترتا جوڙي آهي، مگر اها فائدي واري نه آهي، پر ستگرن جي آگيا روپي بنياد تي جڙيل مترتا تمام لاڀدائڪ آهي. پنهنجي مرضيء سان چئي ٿو ڪنهن سان به تو مترتا جوڙي هجي ته اها فائدي واري نه هوندئي، پر گروء جي چوڻ سان جنهن سان مترتا جوڙينداسين نه ته اها فائدي واري آهي. معنيٰ پنهنجي ڪنهن به ڳالهه ۾ نه هلايون. گر مت تي هلون، من مت تي نه هلون پاڻ. پر اسان آهيون اهڙا من مت تي هلڻ وارا. جيئن اسان کي وڻي ائين ڪيون. ٻيا به ائين هلن جيئن اسان چئون. ماڻهو به اهي وڻندا، سنگت به انهن جي وڻندي جيڪي اسان جي چوڻ سان هلن، اسان جو مڃين. پر چئي ٿو گر مت تي جيڪي هلن نه، سنگت به انهن جي ڪر ته اها فائدي واري ٿيندي. ڇو جو گروء کي سڀ خبر هوندي آهي ته اسان جو ڇا ۾ ڀلو آهي. اسان کي پاڻ کي نه هوندي خبر ته منهنجو ڀلو ڇا ۾ آهي، پر گروء کي سڀ خبر هوندي ته ڇا ۾ اسان جو ڀلو آهي. هينئر اسان کي سڀ سٺو لڳندو هجي. پر اڳيان اسان کي خبر ڪونه پوندي، ڇو جو اسان جي ايڏي دور درشٽي ڪانهي، پر گروء کي ته آهي نه. هو ايندڙ ڪال به سمجهي ٿا سگهن ته هن جو ڇا ۾ ڀلو آ. هو ٽنهي ڪالن جا گياتا آهن. جيڪو گذري ويو آ اهو به، جيڪو هلي ٿو اهو به، جيڪو ايندو اهو به. ته هنن کي سڀ خبر آهي ته اسان جو ڇا ۾ ڀلو آ. ته جيئن جيڪو گروء جو وچن هجي نه، جيڪي اهي آگيا ڏين، انهن سان اسان سنگت ڪيون. ڇو جو جهڙو سنگ تهڙو رنگ لڳندو آ. ته سنگ سٺو هميشه ڪجي. پرڀو ترڪال درشٽي آهي. سندن فيصلو سچو فيصلو هوندو آهي. ڪنهن جي اڳلن ڪرمن جي توکي ڪهڙي خبر؟ تون ڪروڌ نه ڪر ۽ پنهنجو فرض سنڀال، سدائين خوش رهو. هو ترڪالدرشي آهن، چئي ٿو. هو جيڪو فيصلو ڪندا نه اهو صحيح ڪندا. هو ڏسي وائسي ڪندا آهن. اسان کي ته ڪنهن جي خبر پوندي ڪونه. چئي ٿو اڳلن ڪرمن جي، سامهون وارن جي توکي ڪهڙي خبر؟ اسان کي پنهنجي ئي خبر نه ٿي پئي ته ٻين جي خبر اسان کي ڪيئن پوندي ته هن جو اڳلو ڪرم ڪهڙو آهي. پر هنن کي ته سڀ خبر پئي ٿي نه ته هو فيصلو جيڪو به ڪندا نه اهو صحيح ڪندا. ته وچ ۾ اسان دخل اندازي نه ڪيون ته هيئن ڇو چين هونئن ڇو چين. تنهن کان هيئن ٿئي ها ته سٺو ٿئي ها. اسان کي اها خبر نه پوندي. جيئن ڪن واهه واهه، جيڪو حڪم ڏين واهه واهه، جيڪا آگيا ڪن واهه واهه. اسان کي ائين هلڻو آهي. گروء جي اڳيان ته اسان ٿياسي هن جا سک. جڏهن ائين پڪو سمجهون ته گرو جيڪو به ڪندو نه ته منهنجي ڀلي لاء ئي ڪندو. جيڪا آگيا ڏيندو ان ۾ پڪ منهنجي ڀلائي هوندي. هميشه اهو هجڻ کپي من ۾ ته گرو ڪڏهن منهنجو خراب نه ڪندو. ماء پيء ڪڏهن ٻارن جو خراب سوچيندا آهن ڇا؟ انهن کي ڪيڏو خيال هوندو آهي ته گروء کي ته ان کان به وڌيڪ هوندو آهي. هو اسان جا سڀ ڪجهه آهن. ته جيڪو ڪن نه ان ۾ اسان خوش رهون، سنتوشٽ رهون، بس سنتوش ڪيون ان ۾ ته نه جيڪو ڪن ٿا برابر هن ۾ ئي منهنجي ڀلائي آ، اها پڪ هجڻ کپي. ۽ گروء ۾ جنهن جو پڪو وشواس نه هوندو نه ته ٻين سنتن ۾ به نه ٿيندو. وشواس کان سواء گرو به ڪنهن جا ڪم نه ڪندو ته ٻيا سنت به ڪونه ڪندو. ايتري ته پڪ اسان کي رکڻ کپي ته منهنجي ڪم ۾ اگر دير ٿي ٿئي ته ان ۾ منهنجي ڪرمن جو ڏوهه آ، منهنجي وشواس جو ڏوهه آ، منهنجي پڪتا ايڏي ڪانهي تڏهن منهنجو ڪم نه ٿو ٿئي. باقي اسان ائين نه چئون ته منهنجو گرو منهنجو ڪم نه ٿو ڪري ته مان ٻئي در تي وڃان ته اتان ڪم ٿيندو. نه ٿيندو، اصل ئي نه ٿيندو. چوندا آهن وڇڙو پنهنجي ماء کي ڇڏي ٻيء گانء جو کير پيئڻ ويندو ته پياريندس؟ هڻندس ني لت. ته هي اسان به ائين آهيون. پنهنجي گروء کي ڇڏي اگر ٻين درن تي ڀٽڪنداسين نه ته پوء ڌڪا ئي کائينداسين. هونء سنت سڀ مهان آهن، ڀلي سڀني وٽ وڃجي. ڪوئي جهل ڪانهي، سڀ سنت آسيسان ئي ڪندا. پر هردي ۾ پنهنجو گرو ويهارجي، پڪ انهي ۾ هجڻ کپي. ائين گروء جو در ڇڏي ٻين سنتن ڏي نه وڃو. ڪنهن به سنت ڏي وڃون نه ته پنهنجي گروء جي صورت سمجهي ڪري ان کي مٿو ٽيڪڻو آهي اسان کي. ته پوء سڀ ڪم ٿيا پيا آهن. جتي وڃون اتي انهي کي ڏسون. هنومان آ نه هنومان. چوندا آهن هڪڙا ٿيندا آهن ودوان ۽ ٻيا ٿيندا آهن ودياوان. راوڻ ودوان هو پر هن کي پنهنجي ودوتا تي اهنڪار هو نه، ڪنهن جي ٻڌي نه پيو. سيتا جو هرڻ ڪري آيو ته اهو سمجهه خالي رام جي سيتا نه هئي، هي سيتا روپي شانتي هن جي کڻي آيو. سڀني جي شانتي هلي وئي نه، شانتي روپي سيتا جو هرڻ ڪيو وئي. جڏهن هنومان کي خبر پئي ته راوڻ وٽ وڃي ٿو ته هٿ جوڙي پرارٿنا ٿو ڪريس نه. ته راوڻ ٿو چئيس ته ڏس مان ڪيڏو ودوان آهيان، ڪيڏو وڏو آهيان، تون به منهنجي اڳيان هٿ جوڙي بيٺو آهين. ته هنومان چئيس ٿو مان توکي هٿ نٿو جوڙيان. مان ته پنهنجي شري رام کي ٿو هٿ جوڙيان. ته چيائينس اهو تنهنجو رام آهي ڪاٿي هتي؟ رام ته هتي اٿئي ڪونه. چيائين پر مون کي منهنجي پنهنجي پرڀو شري رام اهو سيکاريو آ ته سڀني ۾ رام ڏس. ته مان تو ۾ به اهو ئي پرڀو شري رام جو درشن ٿو پايان، تڏهن ٿو مان هٿ جوڙيانء، باقي توکي نٿو مان هٿ جوڙيان. هو چيس ٿو منهنجي سامهون ڪوئي بيهي نه سگهندو آهي. جيڪي به هوندا آهن منهنجي ڀئي ڀو کان ائين هٿ جوڙي بيهندا آهن. ته چيس ٿو مان ڀو کان نٿو هٿ جوڙيان، مان پنهنجو رام ٿو تو ۾ ڏسان، تڏهن مان پنهنجي رام کي ٿو هٿ جوڙيان، مان توکي نٿو هٿ جوڙيان. ايڏي هن کي پڪ هئي پنهنجي رام ۾. ۽ هن سڀني ۾ ڏٺو. چيس پئي منهنجي رام جي ترڪٽي اهڙي اٿئي جو هن جي اک خالي ڦري نه ڪنهن ڏي ته پرلئه ڪري ڇڏي. تو ۾ ڇا اٿئي؟ هنومان نرڀئه ته هو نه. ته اسان کي به گروء ائين ته سيکاريو آهي نه ته سڀني ۾ اهو ڏسو، سڀني ۾ پرماتما ويٺو آهي، ڪنهن کي گهٽ ڪنهن کي وڌ نه ڀانئيو، سڀ هڪ جهڙا ڪري ڏسو، ڇو جو سڀني ۾ مان آهيان. سنت چوندا آهن، جان سڀني ۾ مان مان ڏس، جان سڀني ۾ تون ئي تون ڏس. پنهنجو روپ سڀني ۾ ڏسنداسين ته به نه ڪنهن سان وير رکنداسين، نه ڪنهن سان ڪروڌ ڪنداسين، نه ڪنهن سان ڪوڙ ڳالهائينداسين. جان ته وري تون ئي تون ڏس، پرماتما جو روپ سڀني ۾، گروء جو روپ ڏس ته پوء تڏهن به ڪجهه نه ڪري سگهنداسين، نه ڪنهن سان وڙهنداسين، نه ڪنهن سان غصو ڪنداسين، نه ڪنهن جي نندا ڪنداسين. سڀني ۾ اهو ويٺو آ ته نندا وري ڪنهن جي ڪيان؟ ايترو ته ڀؤ ٿيندو نه. ته سڀني ۾ اهو ڏسڻو آهي. هو ڀاو تي راضي ٿيندو آهي. هو ڏيک تي نه ٿيندو. ڀئي مان وڏي آهيان، مان پئسي واري آهيان ته مان گروء کي وڻي ويندم. نه. هتي ته اهي ڳالهيون کپن ئي ڪونه. هتي کپي نمرتا. نمرتا وارو ماڻهو گروء کي وڻندو آهي ۽ ان کي اڳيان ويهاريندا آهن. پوء پاڻ کي ڪڏهن ڪڏهن ائين لڳندو آهي ڏس مان مون ڏي نهارين ئي ڪانه ٿا. پر هنن کي اهڙو نه هوندو آهي، هنن کي ٻيائي نه هوندي آهي. هنن کي سڀ هڪ جهڙا هوندا آهن. ضروري ڪونهي ته جيڪي اڳيان ويٺا هوندا آهن انهن تي هنن جي درشٽي پوندي ۽ پريان وارن تي نه پوندي. هو سون ڪوهن تي به نهاري ٿا سگهن، اتان به هو ڪرپا ڪري ٿا سگهن، پر جهڙو جنهن جو ڀاء هجي، جهڙي جنهن جي شرڌا هجي ته اهي ڪم ٿين. ڪمزور خيالن وارو روحاني راهه ۾ گهڻو وقت نه هلي سگهندو، تنهنڪري پنهنجي خيال کي مضبوط بڻاء ۽ مضبوط خيال واري جو سنگ ڪر. خيال پنهنجا به مضبوط بڻاء، سنگ به وري انهن جو ڪر. ڪمزور خيالن وارو چئي ٿو اڳيان وڌي نه سگهندو. ڪير تر چوندس ته هٽي ويندو. ڪير چوندو نه ڀئي اڃا ته رستو ڏاڍو پري اٿئي، منزل لنبي اٿئي، ڏکي اٿئي ته هٽي وينداسين. ڪمزور خيال هوندا ته هٽي وينداسين نه ۽ پڪو ارادو هوندو نه ته ڪيڏو به ڪير چئي اسان اڳيان هلندا وينداسين، آخر ته پهچي وينداسين نه. واپس نه مڙنداسين ته پهچي وينداسين نه. پنڌ ڪندا هلون، ڪندا هلون. سوامي وويڪانند به ائين چيو آهي، جيستائين منزل تي نه پهچو تيستائين پنڌ نه ڇڏيو. ته اسان به ائين هلندا هلنداسين، ويهنداسين نه، پويان پير نه ڪنداسين ته ڪيتري به لنبي هجي منزل، ڏکي هجي، ڀلي ٿڪجنداسين، ٿاٻڙجنداسين پر پهچي وينداسين. پڪو ارادو هجي تو خيال مضبوط ڪر. وڏي ڪم ڪرڻ وارن سان ايرکا رکي ائين ٿا سمجهون ته اسين به اهڙي ترقي ڪنداسين، مگر خبر تڏهن پوندي جڏهن زبردست مشڪلاتن سان منهن ڏيڻو پوندو. سچي ڳالهه آ ني. جيڪي وڏا ٿي ويا آهن انهن مشڪلاتن سان منهن ڏنا آهن، محنت ڪئي اٿن، ائين ئي ڪونه وڏا ٿيا آهن. پر انهن کي ڏسي اسان چئون ڀئي اسان به اهڙا ٿيون ۽ ڪيون ڪجهه نه ته ائين ته نه ٿيندو نه. جتان جتان هو گذريا آهن اتان اسان کي به ته گذرڻو پوندو نه ته اسان اڳيان وڌي سگهنداسين، وڏو عهدو اسان کي ملندو. رويداس هو نه، رويداس سڀني جو ٻڌل هوندو. چماڙو. جيڪي به ڀڳت ٿي ويا آهن نه آلموسٽ گهٽ ذات جا اٿو ۽ غريب. هي به ڏاڍو غريب هوندو پر غريبن جي شيوا ڏاڍي ڪندو هو. جوتا ٺاهيندو نه ته سڀني کي غريب جيڪي سمجهندو ڀئي هي پئسا ڏئي نه سگهندا انهن کي ائين ئي ٺاهي ڏيندو هو. انهي ڪم جي ڪري هن کي پيء الڳ ڪري ڇڏيو هو. ڀئي تون ائين ئي وڃين ٿو ڏيندو ته ڪمائينداسين ڇا کائينداسين ڇا؟ پر هن جو ڀڳوان تي ڀروسو پورو شري رام ۾، رام جو ڀڳت هو. هي غريبن جي ڏاڍي جيڪو ڪمائي اهو کارائيندو ويندو غريبن کي. هڪڙي ڏينهن ڀڳوان ٿو چئي هن وٽ ايڏو آهي به ڪونه ته به هي غريبن کي ايڏا ڀنڊارا ٿو کارائي جيڪو اچيس ٿو کائڻ کان سواء ڪنهن کي ڇڏي نه ٿو ته هن جو گذران ڪيئن هلندو هوندو. ڀڳوان هن وٽ اچي ٿو. هي ساڌن سنتن جي به ڏاڍي ڪندو هو. جيڪو ساڌو سنت اچيس ان کي معنيٰ کارائي. ڀڳوان به هڪ ساڌوء جو ويس ڪري ۽ آيو هن وٽ. چيس ٿو ته تون ته سنتن جي، ساڌن جي ڏاڍي شيوا ٿو ڪرين غريبن جي. ته توکي پئسي جي ته ڏاڍي گهرج اٿئي، اٿئي ڪونه تو وٽ. ته هاڻي هڪ مون وٽ آ نه جادوئي پٿر آ، اهو تون لوهه کي لڳائيندين نه ته سون ٿي ويندئي. پارس ٿو ڏيکاريس ڀڳوان. جنهن سان هو جوتا ٺاهي پيو، هو هوندي اٿن نه لوهه جي ائين، ان کي ڇهي ۽ ڏيکاريس ٿو ته هوء سوني ٿي ويس. ته چيس ٿو ڀڳوان هو مهاتما مون کي معاف ڪجان، هيء پهريون مون کي لوهه جي ڪري ڏي، مان ڪم ڪيئن ڪندس، هن سان مان جوتا ڪيئن ٺاهيندس، مون کي نه کپي. ڀڳوان ٿو چئيس ڪم ايندئي. چيس ٿو پر هينئر منهنجو گذارو ٿي ٿو وڃي. چيس تون ساڌن سنتن کي ايڏو کارائين ٿو. چيس پر تڏهن به مون کي گهرج ڪانه ٿي پئي. مون کي ڀڳوان ڏئي ٿو ڇڏي ايترو جيڪو مان ساڌن ۽ سنتن کي کارايان ٿو. چيس پر تڏهن به رک. ڪڏهن نه ڪڏهن ڪم ايندئي. چيس چڱو نٿو مڃين تيڏي مٿي رکي اچ ميڙي ۾. ڀڳوان هڪ مٽڪي ۾ رکي آيس. چيس تون پنهنجي هٿن سان رکي وڃ. ڀڳوان رکي آيس. هن کي روٽي کارائين سنت جو هو. روٽي کارائي هن کي روانو ڪيائين. سال ٻه ٿيا ته ڀڳوان وري آيو. سنت جو ساڳي ئي سنت جو ويس ڪري. چئي پيو هاڻي لڳي ٿو هو شاهوڪار ٿي ويو هوندو. آيو ته ڏسي ته اهي ئي جوتا پيو ٺاهي. اها ئي حالت لڳي پئي اٿس. چيائينس مان جو توکي هو جادوئي پٿر ڏئي ويو هوس. چيومانء ته لوهه کي ڇهندين ته سون ٿي ويندئي. چيائينس پيو اٿئي جتي تون رکي ويو آن کڻي وڃ. مون کي گهرج ئي ڪونه پئي آ، مان ڇا ڪيان. مون کي ڀڳوان روز ايترو ڏئي پيو ڇڏي جو مان به کاوان پيو ٻين کي به کارايان پيو، پوء مان ڪاڏي ڪيان؟ کڻي وڃ، کڻي وڃ. ٺهيو هي کڻي آيو ڀڳوان. ڀڳوان ٿو چئي هاڻي هن کي ڏيان ڪيئن؟ هي ته ڪجهه وٺڻ لاء تيار ئي ڪونهي. هن ڇا ڪيو؟ هي ڀڳوان مندر جيڪو هوس ان جي پوڄا روز ڪندو نه. ڀڳوان جي مورتيء جي هيٺان پنج مهرون رکي ڇڏيائين. جنهن مورتيء جي هي پوڄا ڪندو شري رام جي. ته هي جو پوڄا ڪرڻ ويو مندر ۾ ڏٺئين ته اتي پنج سونيون مهرون پيون. هي ڏڪي پيو. ڇا ڪيائين هڪ چمٽو کڻي انهي سان پنج ئي مهرون کڻي گنگا ۾ اڇلي آيو. وري ٻيو ڏينهن ٿيو ته وري مورتيء هيٺان پنج مهرون پيون. وري چمٽي سان کڻي ۽ گنگا ۾ ڦٽي ڪري آيو. روز هن جو اهو نيم ٺهي ويو. روز ڀڳوان رکي وڃيس هي روز ڦٽي ڪري اچي. ڀڳوان هڪ دفعو ننڊ ۾ هن کي درشن ڏئي ۽ چئي ٿو ته مان روز سونيون مهرون ٿو رکي وڃانء ته تون هيئن انهي کان ڏڪين ڇو ٿو ايڏو؟ روز ٿو گنگا ۾ ڦٽي ڪري اچين ته اهي روز مان ٿو رکي وڃانء ۽ ساڌن سنتن لاء ٿو رکي وڃانء. تون پنهنجي ڪم ڀلي نه آڻ، هنن جي ڪم ۾ آڻ ني. چيس تون چئين ٿو ته ڀلي، مون کي ته کپ آهي ڪونه. ٻئي ڏينهن هن اهي مهرون کڻي ۽ جيڪو سيڌو سامان کپيس پيو هن سٺي نموني ڀنڊارو هلايو. سڀ پيا آيا ويا کائنس. ٿورا ڏينهن روز هليو، روز پيون هن کي پنج مهرون ملن ڀڳوان جي مورتيء هيٺان. هن جو ڏاڍو نالو ٿي ويو، واهوائي ٿي وئي. ته هاڻي سهي نه سگهندا نه، جيئن هينئر ٻڌو ڀئي وڏي ماڻهوء کي ڏسي ۽ سهي نه ٿا سگهن ماڻهو. جيڪي ننڍا ننڍا پنڊت اتي رهندا ڪاشيء ۾، اهي پيا چون ته هي ڪجهه ته جادو ٽونو ٿو ڪري. هن کي ايڏو پئسو ڪٿان آيو؟ راجا وٽ ڳالهه پهتي، ڪاشيء جي راجا وٽ. ڪاشيء جي راجا چيائين، ڀئي، مان ائين ته نه مڃيندم ته هي جادو ڪري ٿو، جڏهن مان هن کي ڏسان. ڪهڙي خبر هن جي ڀاء تي به ڀڳوان راضي هجي. راجائون ته نياوڪاري هوندا آهن. ته نه پنڊت جيڪو راجا کي دانهن ڏيڻ ويو ني، چيس چڱو هڪ ڪم ڪر، تون پنهنجو ٺاڪر به کڻي اچ. رويداس کي به چيو پنهنجو ٺاڪر کڻي اچي، هتي ئي پريکشا ٿي ويندي. چيس ٺيڪ آ. هو پنڊت راجا کي ڏاڍو چڙائي، هن کي ڪجهه اچي ڪونه ٿو، سنسڪرت ڀاشا ئي نٿي اچيس، هڪ سلوڪ به ڳائڻ ڪونه ايندو تس، اسان هيڏا پڙهيل ودوان آهيون. چيس پوء ائين ٿا ڪيون. ٺيڪ آ. هو پنهنجو به کڻي آيو ٺاڪر ۽ رويداس کي به چين، هو به کڻي آيو. راجا ٻه سنگهاسن ٺاهيا، سٺا اوچا. انهي تي ٻنهي کي ويهاريائين، ٺاڪرن کي. هن جو به ٺاڪر ويهاريائين، هن جو به ٺاڪر ويهاريائين. پنڊت کي چيائينس، هاڻي تون پهريون پنهنجي وديا پڙهه، سنسڪرت ڀاشا چئين ٿو مون کي الاهي ايندي آ. هي ته هن ڳائڻ شروع ڪيو. هڪ ٻئي جي مٿان وڃي پيو ڳائيندو، هڪ ٻئي جي مٿان وڃي پيو ڳائيندو، پر هوء ڀڳوان جي مورتي هلي ئي نه، جيئن پئي هئي ائين پئي هئي. چيائينس هاڻي رويداس کي وارو ڏيو. رويداس ته بس اکيون ٻوٽي ۽ ڀڳوان کي چيائينس، ڀڳوان هاڻي منهنجي لڄ رکجان تون. جي منهنجو ڀاء سچو هجي ته مون وٽ هليو اچ. ڇا جي سنسڪرت ڀاشا، ڇا جا سلوڪ، ڇا جا ڀڄن، ڪجهه هن کي ايندو ئي ڪونه هو. ڀڳوان جهٽ اچي ٽپو ڏئي ۽ رويداس جي ڪڇ ۾ اچي ويٺو. راجا چيو، ڀئي هي فيصلو ته ٿي ويو. تون جيڪو چئين ٿو ڀئي هي جادو ٿو ڪري، هيئن ٿو ڪري، هونئن ٿو ڪري، اهو ڪجهه آهي ڪونه. هن جو ڀاء سچو آ، تڏهن ڀڳوان ڏس هن جي ڪڇ ۾ اچي ويٺو آ. تو ته هيڏو ڳايو، هيڏا سلوڪ پيو پڙهين، هيڏا ڀڄن پيو ڳائين، هيڏيون وديائون تون سکيل آن، پڙهيل آن، هيڏو چئين ٿو مان ودوان آهيان، پنڊت آهيان وڏو، ته اهو ته ڪجهه ٿيو ڪونه. انهي ڏينهن کان پوء رويداس کي سڀ مڃڻ لڳا. راجا به پيري اچي پيو رويداس کي ته ڀڳوان ڀاو تي خوش ٿيندو آ، هو ديکا ديکيء تي نه ٿيندو، نه ڪو پئسي تي خوش ٿيندو، نه ڪو اوچي عهدي تي خوش ٿيندو. جنهن جو ڀاو سچو آ، انهي تي ڀڳوان راضي آ. ته اسان به ڀاو پڪو رکون، شرڌا جيڪا آهي نه گروء ۾ اها پڪي رکون. ته هو ڪيئن به اسان جي لڄ پت رکن. ڀڳت ڀڳوان کي ٿئي ڏاڍا پيارا، سائين لالا راج جا ٿئي رنگ نرالا. ڏاڍا ڀڳت ڀڳوان کي پيارا اٿو ته هن کي اچڻو ئي پوندو آ ڀڳوان کي ڀڳتن وٽ. هي ڀڳتن جو ڀاء ڏسي ۽ ڀڳوان مانوش اوتار وٺي اچن ٿا. ڪرشن ڀڳوان ڏسو، شري رامچندر ڏسو. گرڀ جا سور سهي ۽ مرتيو لوڪ ۾ اچن ٿا نه، ڪيڏا دک ٿا سهن. ڪهڙو ڪرشن ڀڳوان کي سک هو، ڪهڙو شري رامچندر سک ورتو. مانوش جنم ۾ ته پاڻ تي کنين نه سڀ، هونء ڀلي ڀڳوان هئا، انهن کي لڳندو ڪانهي، پر اسان کي ڏيکارڻ لاء ڀئي اسان جي مٿان به ڪونه ٿو ٽري ته تان ڇو ٿا ڀوڳڻ کان ڊڄو، تنهن کان ڪرم صحيح ڪيو بس، سنڀالي ڪرم ڪيو ته ڀوڳڻو ئي نه پئي، پوء هاء هاء نه ڪرڻي پئي، روئڻو نه پئي. هي سنت ايندو آهي نه جيڪو موبائل ۾ ورنداون جو پريمانند جيڪو وڏي ڏاڙهي هوندي اٿس اهو اڄ ٻڌائي پيو ته تان آهي نه ڪرم جيڪو ڀوڳڻ جو اچيو ٿو نه ته هاء هاء ٿا ڪيو روئي ٿا ڀوڳيو ڪرم جيڪو ڪيل آهي اهو سڀني کي ڀوڳڻو پوندو آهي چيس پيو مان آهيان نه منهنجي مٿان به ڪونه ٽري آ. چئي پيو منهنجون ٻئي ڪڊنيون فيل اٿو. ڊاڪٽرن جواب ڏئي ڇڏيو هوس ڀئي ٻن ٽن ڏينهن جو مهمان آ. پر چئي مان نام جو ايڏو جپ ڪيو آ نه، ايڏو سمرن ڪيو آ نه ته معنيٰ اها پوء خبر نه پوندي آ، اهو هلڪو ٿي ويندو آ. کلي ڀوڳيان پيو ته مون کي اهو احساس نه ٿو ٿئي ته مان ايڏو بيمار آهيان ۽ توهان جي مٿان تر ٿو اچي ته رڙيون ٿيون ڪيو، هاء هاء ٿيون ڪري ڇڏيو. منهنجي مٿان ائين ڇو آيو، منهنجي مٿان ائين ڇو آيو. اچڻو سڀني جي مٿان آهي، پر کلي ڀوڳيندؤ نه ته اهو جلدي ڀوڳجي ويندو آهي، ڪٽجي ويندو آهي آسانيء سان. چئي پيو ائين ڪانهي ته سنتن جي مٿان ڪانهي، آهي انهن جي مٿان به آهي. پر سمرن تي اهو سنت ڏاڍو زور ڏيندو اٿو، ڏاڍو زور ڏيندو آهي، سمرن ڪيو بس. سمرن ۾ شڪتي آهي. اهو ڪيون اسان. سمرن مان من به مرندو آ. پوء ڇو ڇا ائين نه ايندي ته گروء هيئن ڇو ڪيو هيئن ڇو ڪيائين. پوء اهي ڳالهيون نه اينديون، من مري ويندو نه ته جيئن گرو ڪرائيندو ائين چونداسين ها ٺيڪ آ، ها ٺيڪ آ. پوء اها پڪ ٿي ويندي. واسنائون اهڙو ته ڌيري ڌيري جڪڙين ٿيون، جڪڙي ٿيون ڇڏين جو اسان کي خبر ئي نٿي پوي ته پوء پاڻ کي ڇڏائڻ ڏکيو ٿو ٿئي. تنهنڪري هميشه خبردار رهو. لاپرواهي ڪندا ته هڪ ڏينهن واسنائن جا غلام ٿي ويندا. پوء غلام ٿي ٿا وڃون واسنائن جا. ڌيري ڌيري جڪڙي ٿيون وٺن. پهريون اسان وڪارن کي ڪڍون نٿا. آهستي آهستي ڪري هڪ هڪ ڪري وڪار ڪڍون ته ايڏو نه ڦاسون. پر اسان اها پهرين کان ئي محنت ڪئي ڪانهي ته هاڻي هيئن چؤکنڀا ڦاسي ويا آهيون ته پوء نڪرڻ ڏکيو لڳندو. پهرين کان ئي چئي ٿو اٺئي پهر سجاڳ رهو. غافل نه ٿيون. غفلت جي ننڊ ۾ سمهنداسين ته پوء ڦرجي وينداسين. سجاڳ رهون. ڏي سجاڳي ستگر مون کي، ڏيان مان پهرو هميشه پاڻ تي. پنهنجو پاڻ تي پهرو ڏيڻو آ ته من هينئر ڪٿي آ. من کي ئي بس سنڀالڻو آ. من جيتي جڳ جيت. من کي جيتيوسين معنيٰ سمجهه سڀ جيتي ورتوسين. ته اهو اسان کي ڪرڻو آ. اهو من سمرن مان ئي مرندو. پنهنجو پاڻ تي پهرو ڏينداسين نه ته وڪار گهيرو نه ڪري سگهندا. ڪڏهن ائين ٻڌو آ ماڻهو گهر وارا جاڳن پيا ۽ چور آيا؟ ڪڏهن ٻڌو آ؟ ته هي به ائين آ. اسان کي سجاڳ رهڻو آ، جاڳڻو آ 24 ئي ڪلاڪ. پر اسان غفلت جي ننڊ ۾ پيا آهيون ته هو چور اچي ۽ ڦري ٿا وڃن اسان کي. هنن کي ته اهو ئي کپندو آ ته مالڪ سمهي ته مان وڃان. چورن کي اهو ئي کپندو نه ته هي به چور آهن، وڪار جيڪي آهن نه اهي چور آهن. اسان سمهي پونداسين ته هو اچي گهيرو ڪندا اندر، پر سجاڳ هونداسين ته هو اچي نه سگهندا. سجاڳ رهڻو آهي. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. سنتن سان ٿي وئي ملاقات. رهي ويا هڪ رات ڏئي ويا ٻوڌ سچو من کي ڏئي ويا ٻوڌ سچو. سائين سان ٿي وئي ملاقات. رهي ويا هڪ رات ڏئي ويا ٻوڌ سچو من کي ڏئي ويا ٻوڌ سچو. وچن جنهن جا امرت جهڙا دل کي ويهه ۾ وڻي هو من کي ويهه ۾ وڻي. وچن جنهن جا امرت جهڙا دل کي ويهه ۾ وڻي هو دل کي ويهه ۾ وڻي. هيرا موتي ماڻڪ سمجهي سانڍ ۾ دل ۾ کڻي هو سانڍ ۾ دل ۾ کڻي. هيرا موتي ماڻڪ سمجهي سانڍ ۾ دل ۾ کڻي هو سانڍ ۾ دل ۾ کڻي. بلبل جهڙي بات ڪوئل جهڙي لات ڏئي ويا ٻوڌ سچو من کي ڏئي ويا ٻوڌ سچو. امان سان ٿي وئي ملاقات رهي ويا هڪ رات ڏئي ويا ٻوڌ. سچو، او من کي ڏئي ويا بوڌ سچو. سنتن جي مون صحبت ۾ آ پاڻ ڀلائي ڇڏيو، پاڻ ڀلائي ڇڏيو. سنتن جي مون صحبت ۾ آ پاڻ ڀلائي ڇڏيو، پاڻ ڀلائي ڇڏيو. سنتن مون کي لوهه منجهان پارس بڻائي ڇڏيو، پارس بڻائي ڇڏيو. سنتن مون کي لوهه منجهان پارس بڻائي ڇڏيو، پارس بڻائي ڇڏيو. ڏئي ويا شانت، مٽي وئي سڀ ڀرانت، ڏئي ويا بوڌ سچو، او من کي ڏئي ويا بوڌ سچو. ٿي وئي ملاقات، رهي ويا هڪ رات، ڏئي ويا بوڌ سچو، او من کي ڏئي ويا بوڌ سچو. جڳ تارڻ لاءِ جوڳي آيا، جوڳ جو ويس ڪري، او جوڳ جو ويس ڪري. جڳ تارڻ لاءِ جوڳي آيا، جوڳ جو ويس ڪري، او جوڳ جو ويس ڪري. اٺئي پهر جن جي اندر ۾ انبئي جوت ڀري، او انبئي جوت ڀري. اٺئي پهر جن جي اندر ۾ انبئي جوت ڀري، او انبئي جوت ڀري. نام the ڏئي ويا دات، ماڌو مٺي ماٺ، ڏئي ويا بوڌ سچو، من کي ڏئي ويا بوڌ سچو. نام جي ڏئي ويا دات، ماڌو مٺي ماٺ، ڏئي ويا بوڌ سچو، او من کي ڏئي ويا بوڌ سچو. جوڳين سان ٿي وئي ملاقات، رهي ويا هڪ رات، ڏئي ويا بوڌ سچو، او من کي ڏئي ويا بوڌ سچو. هاڻي سڀئي ٻيڙي ۾ چڙهو، هاڻي گاڏي هلندي تڪڙي، الاهي ڏينهن بيهجي وئي هئي. جهٽ سڀئي چڙهو ته جهٽ ڪارج ٿي وڃنو، دک دور ٿينو، ڪم راس ٿين، آنند ئي آنند ٿين، نه واڌايون واٽ تي ملن. ٻيڙو تمنهنجو سنتن سان پاڻ ئي ترندو ايندو، ٻيڙو تمنهنجو سائينءَ سان پاڻ ئي ترندو ايندو، پاڻ ئي ترندو ايندو، تنهن کي لهه نه لوڏو ايندو. هڪڙو جان جي ديديءَ لاءِ، هڪڙو تنهن کي لهه نه لوڏو ايندو، هڪڙو ديديءَ لاءِ. ها ها ٻيڙو تمنهنجي، ها هو ٻيڙو تمنهنجي باغ ۾ باغ گهمڻ ايندو، ويٺي آهيان باغ ۾ باغ گهمڻ ايندو. مٺا ميوا باغ جا مٺا ڪري. ڪري ڏيندو. کٽا ميوا باغ جا مٺا ڪري ڏيندو. ٻيڙو ته منهنجي، ها ٻيڙو ته منهنجي. مان ٽپندس، مان نچندس، مان ٽپندس سائينءَ در ڪٽيا ۾، سائينءَ در ڪٽيا ۾ جهمريون ڇو نه پايان، انب ٻيلا ڇو نه کايان، او جهمريون ڇو نه پايان، مان لاڏا ڇو نه ڳايان، مان پيار ڪيو آ سائينءَ سان، مان پيار ڪيو آ سائينءَ سان، دنيا ۾ نه ٻئي ڪنهن سان پيار ڪيو، دنيا ۾ نه ٻئي ڪنهن سان پيار ڪيو، دنيا مان مون کي ڪجهه نه مليو، منهنجي سائينءَ مون کي سڀ آ ڏنو آهي، آهي منهنجي من ۾، منهنجي تن ۾، رڳ رڳ ۾. آيو او لالا راج آيو، ليڻا رام آيو. مشهور آهي شهر چتوڙ، مشهور آهي جتي سائين لالا راج رهيا، ننڍڙي ڪٽيا ٺاهي، جتي منهنجا لالا راج رهيا، ننڍڙي ڪٽيا ٺاهي. هليا ڀاڳن وارا، هو پيارا پيارا هليا ڀاڳن وارا، ببي لال هئا اسان جا، ببي لال هئا، ڪرڻيءَ ۾ هئا جو ڪمال هئا، ڪرڻيءَ ۾ هئا جو ڪمال هئا. نيا پريم سان، نيا پريم سان ناتو نڀائي، سنگت سان ناتو نڀائي، رهيا ننڍڙي ڪٽيا ٺاهي، منهنجا لالا راج رهيا، ننڍڙي ڪٽيا ٺاهي. او پيارا پيارا هليا ڀاڳن وارا، او پيارا پيارا هليا ڀاڳن وارا، سجايو آ تنهنجا ٻار آهيون لالا راج سان، تنهنجا ٻار آهيون، تنهنجا ٻار آهيون، تنهنجو پيار چاهيون، تنهنجا ٻار آهيون، تنهنجو پيار چاهيون. رام او ليڻا رام، ليڻا رام او لالا رام، راج سائين تنهنجا ٻار آهيون، لالا راج سائين تنهنجا ٻار آهيون، تنهنجا ٻار آهيون، تنهنجو پيار چاهيون، تنهنجا ٻار آهيون، تنهنجو پيار چاهيون. دياوان آهين، مهربان آهين، دياوان آهين، ساريءَ سنگت جو ڀڳوان آهين، ساريءَ سنگت جو ڀڳوان آهين. 2000 آهيون اسان سڄا سارا، 2000 آهيون، تنهنجو پيار چاهيون، تنهنجا ٻار آهيون، تنهنجو پيار چاهيون. او لالا رام، رام، رام سائين تنهنجا پيارا آهيون،